وولی وحافظ وقائد وناصر ودلیل وأین احتجت۔ یا رب محمد وآل محمد۔ صل علی محمد وآل محمد۔ صلوات پڑھو بآواز بلند۔ صلوات پڑھݨا عظیم عبادت ہے، مل کے اچی آواز نال صلوات پڑھو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، یا رسول اللہ، ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ یا علی مشکل کشا علی۔ دعا ہے کریم اللہ تساں تمام عزاداراں دا ٹورا اپݨی بارگاہ اچ منظور تے مقبول۔ بانیان دا صف ماتم وچھیا لنگر نیاز کریم اللہ اپݨی بارگاہ اچ منظور تے مقبول۔ ہر ممبر تے دعا منگدا رہناں، او ویڑھے وسن، او جئیں وسن جتھاں مظلوم کربلا دا ذکر تھیندا ہے۔ اللہ او تئیں موت نہ ݙیویں جے تک بھیݨ تے بھرا دی زیارت نصیب وچ نہ ہووے۔ مولا کربلا تے شام دا زوار بݨا۔ جتھاں جتھاں مومن عزادار بیمار ہن، بی بی the واسطہ ݙینداں۔ جیڑھی بیمار نہ ہا، چاچا غلام رسول کݙاں بیمار تھئیے؟ جݙاں علی اکبر محمل توں لہے۔ محمل توں لتھیے، بھرا دی ݙاڑھی چم کے رو کے آہدی، ایویں سمجھیں تیݙی چڑھی جنڄ توں لہندی پئی ہاں۔ اللہ ڄاݨے کیڑھی بھیݨ پلوں ٻدھسی آ۔ جتھاں جتھاں مومن عزادار بیمار ہن، سوہݨی صحت عطا فرما۔ جتھاں جتھاں ماتمی عزادار بے اولاد ہن، شہزادے علی اصغر دا واسطہ ہے، ماتمی ٻچڑے عطا فرما۔ حکم ہئی، حاضر ہو ڳئے ہیں۔ گھر بانی دی حیثیت اچ اجازت ہے ذکر پاک شروع کراں چا؟ وݙے وݙے ذاکر سݨی ٻیٹھے ہو۔ مسافرۂ شام دا چھوٹا جیہاں ذاکر۔ اجازت ہے سبق سݨواواں؟ کوئی خطبہ؟ اچھا، چاچے محمد حسین دا حکم پورا کر ݙیندے۔ کوئی خطبہ نہیں، کوئی رباعی نہیں۔ مجلس دی ابتدا جیڑھے بزرگ ٻیٹھے ہو، بابے بھٹی صاحب دے مسدس توں شروع کرینداں۔ ہے اجازت پڑھاں چا؟ اے پراݨا مسدس ہے، جیڑھے بزرگاں کوں سݨی ٻیٹھے ہو، 800-10 سوزی ہوون تے ذاکر پڑھے مسدس۔ تساں دعا کرنی ہے تے میں سبق سݨواوݨے چا۔ ہے اجازت؟ پڑھوں بابا، بسم اللہ۔ ابتدا میݙا گھر ہے، کوئی نواں ذاکر نہیں، تہاݙی دعا دا بݨیا ہویا ذاکر۔ واہ واہ، واہ واہ۔ سارے، سارے ٻولو حیدری۔ بعد ازاں میݙے نال ساتھ ݙیوݨے۔ اے بڑا پراݨا مسدس شروع کیتی کھڑاں۔ جیڑھے بزرگ ٻیٹھے ہو۔ ہتھ بلند، نعرہ حیدری۔ ہݨ اجازت ݙیندے ہو؟ اجازت ݙیندے ہو، جیویں بزرگ پڑھدے ہوندے ہن، میں پڑھاں چا؟ سپیکر آلا بانی ساݙا مومن ہے، آکھ ہک شے نہیں سڳدے۔ تے ہݨ ایکوں صحیح چا کریں۔ تے میں جیویں بزرگ پڑھدے ہوندے ہن، میں پڑھاں چا۔ از محمد۔ یا اللہ تے یا محمد یا علی۔ یا حسین، بی بی فاطمہ روندی ول آئی ہے۔ یا حسین، یا۔ جیڑھے گھروں اس نیت تے ٹر آیو، اوکوں ونڄ کے مکاݨ ݙیوں۔ جیندا ہکے ݙینہہ اچ 72 کٹھا ہے، پرچایا ہی کہیں نہیں۔ اچھا، بسم اللہ۔ یا اللہ تے یا محمد یا علی۔ یا حسین، بی بی فاطمہ حق مل پویا۔ یا حسین۔ حسین۔ اتنا روسیں جتنا میݙی سیݨ چاہندی ہے۔ سید بادشاہ ہݨے پڑھدا پیا ہئی شام۔ بابا بھٹی پڑھدا ہا، بندے ݙینہہ دا شام ونڄن نہ، ݙینہہ کوں شام آہدن۔ کھا ڳئی ہے شام علی دیاں دھیاں تے پتراں کوں۔ بہن پڑھے کیا؟ آہدا پیا شام دی جامعہ، شام دی جامع مسجد وچ ہویا قیامت خیز اعلان ہے۔ او جئیں اکبر پالیا برقعیاں وچ اوندا اپݨا سر۔ کر ماتم، تیرے مذہب وچ ماتم جائز ہے۔ جیڑھا علی دی دھی دے برقعے کوں نہیں روندا، حسین دے ضرباں کوں کݙاں نہ رووے۔ جئیں اکبر پالیا برقعیاں وچ اوندا اپݨا سر۔ مصلے تے رووݨے، میرے پاسے وے۔ ظالم آہدے جیندے خوف توں 9 لکھ نہیں سمدا، اوندی بھیݨ ساݙی مہمان ہے۔ او اوکوں پتھر مارو جیندے چہرے دا ہئی واقف صرف قرآن۔ جی کرو نہ ماتم، بݨی ہے کربلا۔ بسم اللہ میں نہ۔ شام دی جامع مسجد وچ ہویا قیامت خیز اعلان۔ او جئیں اکبر پالیا برقعیاں وچ اوندا اپݨا سر۔ کرو ماتم۔ یا حسین۔ ظالم آہدے جیندے خوف توں 9 لکھ نہیں سمدا، اوندی بھیݨ ساݙی مہمان ہے۔ او اوکوں پتھر مارو جیندے چہرے دا ہئی واقف صرف قرآن، قرآن۔ شام دے بازار اچ ہک ایہو جیہاں موڑ ہے، محمل رک ڳئن، رش گھٹ ڳئے۔ محمل اچ ٻہہ کے پچھدی ہے، سجاد، محمل کیوں رک ڳئے؟ رش کیوں گھٹ ڳئے؟ ٹھڈا ساہ بھر کے آہدے، پھپھی اماں، مسلمان نماز پئے پڑھدے۔ لفظ ایہو ہئی، میں پڑھ ڳیاں، مسلمان نماز پئے پڑھدن۔ جݙاں نماز دا نام ہے، بی بی آہدی ہے، سوال کرینی آں، میکوں جواب ݙے۔ او ویݨ پڑھاں جیڑھے ویݨ تے میرے حصے دی مجلس مکی۔ بی بی آہدی ہے، پچھ سجاد۔ رووݨ آلیا، میݙی سئیں رنی ہے تے رو کے کیا آہدی ہے؟ بی بی آہدی ہے، تیکوں سمجھ کے حجت زمانے دی پئی پچھدی آں پتر سجاد، اے لوگ نمازاں کیوں پڑھدن تیݙے پیو دے قتل دے؟ ہݨ کر ماتم، یا حسین۔ آ میݙی سئیݨ، انہاں دا پرسہ قبول کر۔ جی، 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 میں نوکر۔ تیکوں سمجھ کے حجت زمانے دی پئی پچھدی آں پتر سجاد، اے لوگ نمازاں کیوں پڑھدن تیݙے پیو دے قتل دے؟ بعد۔ وسدے رہو، آباد رہو۔ حسین دی اماں ہے، تہاݙا ساݙا پرسہ قبول کرے۔ بانیان کوں مولا وسیع رزق عطا فرماوے۔ انہاں دے ویڑھے وسدے راہون۔ ماء حسین دی تہاکوں ساکوں کہیں کمینے دا محتاج نہ کرے۔ اللہ او جا ݙکھا جتھاں بھرا کسدا ریہا تے بھیݨ ݙیہدی رہی۔ مولا کربلا تے شام دا زوار بݨا۔ وسدے رہو، آباد رہو۔ اکھاں پونجھ کے اچی صلوات پڑھو بآواز بلند۔ ہک حصہ عبادت دا مکمل، ذکر کوں مکمل کریندے ہوئے تہاݙا ارادہ ہووے تاں میں ہک ݙو شعر قصیدے دے پڑھاں چا۔ ہر منبر تے آہدا رہناں، زبان او چنڳی جیڑھی ذکر علی اچ ٻولیندی ہے۔ تساں ٻولو تے میں قصیدہ پڑھاں۔ قصیدے پڑھݨے میں ݙو۔ تے یا علی، یا علی۔ اے بڑا کریم دروازہ۔ پراݨا قصیدہ چاچا پڑھ ݙیساں۔ لجپال دروازہ۔ مدینے والے وݙے لجپال ہن۔ منگݨ دا ݙا ہووے تے خالی نہیں ولیندے۔ قصیدہ پڑھاں چا؟ اے غم انہاں دی زندگی چوں مک ڳئے۔ غم انہاں دی زندگی چوں مک ڳئے، سیداں دے در تے جیڑھے جھک ڳئے۔ ہتھ بلند، نعرہ حیدری۔ سیداں دے در تے جیڑھے جھک ڳئے، ہاں جھک ڳئے، غم انہاں دی زندگی چوں مک ڳئے۔ سمجھ آندی پئی ہے؟ سیداں دے در فرد ثانی۔ جھک ڳئے، ہاں جھک ڳئے، غم انہاں دی زندگی چوں مک ڳئے۔ سیداں دے در تے جیڑھے جھک ڳئے، سیداں دے در دی ایݙی شان ہے۔ سیداں دے در دی ایݙی شان ہے۔ او عرش وی اس در تے آ کے رک ڳئے۔ یا علی، کیݙا سوہݨا تے پیارا نام ہے یا علی۔ خیبر دا میدان، 40 ݙینہاں دا وعدہ، 39 ݙینہہ گزر ڳئے، جنگ فتح نہ ہوئی۔ میݙے واری مسیت والے ڈھیر ٻولیندے پئے۔ وسدے رہو۔ 40واں دن طلوع ہویا ہے۔ محمد مصطفیٰ تھوڑا جیہاں پریشان ہویا۔ خالق دی آواز آندی ہے، میݙا سوہݨا محبوب پریشان نہ تھی، اوکوں سݙ جیندے سر تے فتح دا تاج ہے۔ اوکوں سݙ جیندے سر تے فتح دا تاج ہے۔ محمد مصطفیٰ بھرا نوں سݙے، شعر اچ ہک لفظ آسی، لک ڳئے۔ او فلاݨا بندہ لکا ویندا ہے۔ لک ڳئے، لک ڳئے، پتھر ہی رکھ، پتھر ہی پھٹ کے علی علی کریسی۔ جیڑھا شعر پڑھݨ لڳا، لک ڳئے، محمد مصطفیٰ بھرا نوں سݙے، منظر کیڑھا بے کیویں؟ وچ میدان دے انج بلایا ویر نوں۔ وچ میدان دے انج بلایا ویر نوں۔ نام حیدر سݨ کے سارے لک ڳئے۔ نام حیدر سݨ کے سارے لک ڳئے، لک ڳئے۔ کہیں ذاکر دی زبانی نہیں، کہیں مولوی دی، محمد مصطفیٰ دا فرمان، فرمان سݨواواں چا۔ محمد مصطفیٰ دا فرمان، چپ، ہیں ڳالھوں کر ڳیاں کھڑ، ہیں ڳالھوں ڳیاں، چاچا غلام رسول آندا پئے۔ محمد مصطفیٰ دا فرمان تے شعر ٻہوں وݙا، پورے ملک اچ داد گھدی شعر تے۔ دعا مل ونڄے میں راضی ہاں۔ محمد مصطفیٰ دا فرمان سݨواوݨا چاہنا ہاں بے کیویں۔ مصطفیٰ نے مرتضیٰ نے۔ اڄ تیݙے نئیں گزارا یا علی۔ کیا بات ہے بھائی، وسدے رہو، آباد رہو۔ علماں آلے دا قصیدہ، اوندے بعد بزرگاں دا قصیدہ، تے یا علی یا علی۔ بانی دی حیثیت اچ آ کے ٻیٹھے رہے ہیں جو چاچے نال ڈھیر سارا پیار ہے تے ٻاہوݨا پوندے۔ جے تک زندگی ہے، او تک اساں پڑھدے رہسوں۔ باب الحوائج غازی عباس دی عظمت دا قصیدہ پڑھاں۔ قصیدہ انہاں واسطے پڑھساں جنہاں دے گھراں تے علم عباس لڳے ہوئے ہن۔ ہے اجازت؟ اے تیری راہ تے، تیری راہ تے جھوپڑی پا لئی یا غازی، تیرے علم تے نظر ڄما لئی یا غازی۔ ہتھ بلند، نعرہ حیدری۔ حق دی راہ توں چکا رہسیں، حق دی راہ توں چکا رہسیں، بغض علی وچ بکھا رہسیں، گھر تے علم عباس دا لا چا، ساری زندگی سکھا رہسیں۔ پڑھاں غازی عباس دا قصیدہ، بندے ہتھ ٻدھ ٻاہندن، اے تاں ہو نہیں سڳدا۔ جو نام علی سݨ کے منہ چا وٹاوے، او اپݨی ولادت دی چیکنگ کراوے۔ جیکوں اپݨی ماں دی عظمت تے اعتبار باقر، ݙوہائیں ہتھ بلند کر کے نعرہ سݨاوے۔ چلو خیر ہے، ہتھ کھولݨ، ہتھ کھولݨ ٻدھݨ دا مسئلہ نہیں، کن کھول کے سݨ، حق حیدر ہے۔ اوویں رب دی دنیا ٻہوں پئی اے، ونڄ جیکوں چݨ، حق حیدر ہے۔ نہ زائے پردیس اچ پوہرے دیاں، نہ پوݨیاں پݨ، حق حیدر ہے۔ کل حشر دے وچ تیݙے پیو منݨے، او اڄ چا من، حق حیدر ہے۔ کیا بات ہے بھائی، نام حیدر دی گونج آوے، حیدری۔ بندے ذکر چا ٻیٹھے ہوون تے ٻیٹھے تھکے ہوون، اے تاں تھی نہیں سڳدا۔ وسدے رہو، آباد رہو۔ چاچا سلیم، او رباعی پڑھاں، پورے ملک اچ پڑھی تے وݙی وݙی داد ملی۔ اتھوں دعا، جیڑھے بندے تھکے ٻیٹھن ذکر اچ آ کے، اے رباعی انہاں واسطے پڑھݨا چاہنا۔ تیری راہ تے ذکر علی وچ تھکاوٹ نہیں ہوندی، سچی ڳالھ دے وچ بناوٹ نہیں ہوندی۔ ذکر علی وچ تھکاوٹ نہیں ہوندی، سچی ڳالھ دے وچ بناوٹ نہیں ہوندی۔ اوہو بندہ ہتھ چا کے نعرہ مریندے، جیندے خون دے وچ ملاوٹ نہیں ہوندی۔ یا علی مشکل کشا علی، وسدے رہو، آباد رہو۔ ہے اجازت؟ بابے بھٹی صاحب دا قصیدہ پڑھاں۔ قصیدہ بابے بھٹی صاحب دا۔ بزرگ جیڑھے ٻیٹھے ہو، تہاݙے کولوں دعا گھنݨی ہے۔ مولا دا عظیم مداح خوان منبر تے تشریف فرما ہے۔ صائم عباس نوتکی، مولا ایندے بابے کوں شفا عطا فرماوے۔ ہݨ میݙے پاسے توجہ۔ ہݨ نعرہ مار۔ تساں میݙے پاسے ݙیکھسو تے میں قصیدہ پڑھساں، نہ تاں میں شام تک ایہا ہائے گھدی ونڄاں۔ بھٹ صاحب پڑھدے ہوندے، نہ رل دنیا تے، نہ بھل دنیا تے، علی دا ثانی او ملݨ مشکل۔ او روݨ آلا کݙاں تمسدی آئی۔ کݙاں تاں وسدی ہئی۔ جݙاں وسدی ہے او نوکر دا ناں عباس۔ جݙاں لٹی ہے نو بھرا کوں ٹھہراوݨ کہیں نئیں ݙتا۔ زیور لہہ ڳئے، نشان رہ ڳئے۔ جݙاں چوتھے امام ہر بی بی دے زیور لہین۔ چاچا محمد حسین، چوتھے امام اتھ لڳا ہے جتھ عباس دیاں دھیاں ٻیٹھیاں۔ آسمان دے پاسے منہ کر کے آہدا کھڑا، میݙا اللہ ارمان ایہو پیو عباس ہووے، دھیاں قید نہیں ہوندی۔ کر ماتم، تیرے مذہب وچ ماتم جائے۔ جی، جی، میں نوکر۔ پیو عباس ہووے، دھیاں چھٹیاں قیداں، چھٹیاں قیداں۔ لہہ زیور ڳئے تھی پیو تے پتر جدا ڳئے۔ او گھن باقی پور مسافراں دا شاہ بھیݨ دی قبا۔ جیڑھے چھوٹیاں بھیݨیں دے بھرا ٻیٹھے ہو، یا حسین۔ ڳل لا کے قبر کوں علی عابد آکھے، تیݙے ݙکھ میکوں مار مکا ڳئے۔ او جیڑھے بچ ڳئے نی، اٹھی ݙیکھ تاں سہی تیکوں ملݨ معصوم۔ معصوم۔ ہک ویݨ ٻیا پڑھاں۔ 53 چوں ترے محمل، کربلا توں 1 میل پچھاں ہک زمیندار ہے، جیڑھا کھیتی دے ٻنے تے پاݨی لئی کھڑا، پئی ہے ترے محملاں تے نگاہ۔ آسمان دے پاسے منہ کر کے آہدے، میݙا اللہ، ہر کوئی وطن تے ولا ویندے، کݙاں سݨساں علی دی دھی وطن ول آئی اے۔ ہر کوئی وطن تے ولا ویندے، کݙاں سݨساں علی دی دھی وطن تے ول آئی اے۔ روݨ آلیو، بی بی آہدی اے، سجاد محمل روک۔ میکوں پہلی منزل تے میݙے بھرا دا مکاݨی مل ڳیا، میں مکاݨ ݙینی آں۔ چوتھا امام ٹر پیا ہے۔ ݙیکھ کے آہدے زمیندار، کیہو جھئیں دعا منگی ہئی۔ میݙے محمل رکائے نی، میݙے پردہ دار روئے نی، آہدے میں تاں دعا منگی، اللہ کݙاں سݨساں، بھراواں موئی وطن ول ڳئی ہے۔ سید آہدے منت لا، ایہا دعا محملاں دے کول ڄل کے سݨا۔ آہدے محملاں دے کول میں ونڄݨا کوئی نہیں، اڄ تریجھی رات ہے۔ خواب ݙیہدا میݙا مولا حسین میکوں روک کے آہدے زمیندار، دھیان رکھیں، جیڑھے ݙو ترے محمل آون ویکھیں نہیں، میݙی بھیݨ پردہ دار ہے۔ بھلا ہووس۔ ٹر پیا زمیندار، محمل دے تلے آ کھڑے، اکھاں بند ہن۔ سر جھکا کے دعا دے ہتھ بلند کیتے نس۔ میݙا اللہ کݙاں سݨساں، علی دی دھی وطن ول ڳئی ہے۔ اڄاں دعا نہ مکی ہے، محمل اچ آواز آئی ہے، زمیندار، بھراواں موئی وطن ولی وینی ہے۔ بھراواں موئی وطن ولی وینی ہے۔ زمیندار آہدے بی بی قید چھٹ ڳئی ہے۔ جݙاں قید دا نام ہے بی بی رنی ہے، تے بی بی رو کے آہدی ہے، قید تاں چھٹدی ہے، او جیندیاں دی، او میں ݙاہویں دی مر ڳئی ہاں۔ اے ویر حسین دی الفت وچ بن چادر رلدے۔ کر ماتم یا حسین۔ بی بی آہدی میکوں کھا ڳیا ݙکھ بھرڄائیاں دا، جݙاں پیش کچہری تھئیاں، او 5 لکھ بدمعاش دے مجمع وچ ہکا چادر منگدی۔ یا حسین۔ رہیاں۔ زمیندار بھڄ پیا محلے چ آ کے اعلان کیتے۔ ہکو لفظ، جلدی آ، بھراواں موئی وطن ولی ویندی۔ چھوٹیاں چھوٹیاں ٻچیاں ہن، خالی ہتھ نہیں آیاں، ہتھیں چ جام پاݨی دے۔ اتھ لڳیاں آیاں جتھ چوتھا امام کھڑا۔ رو کے آہدیاں ہن، مولا، جݙاں پہلے واری اتھوں گزرے ہاوے، تہاݙے قافلے چ ہک چھوٹی جئی ٻچی ہئی، جیڑھی آہدی ہئی، پاݨی ݙیو۔ یا حسین، او ٻچی کن ڳئی ہے؟ سید آہدے نہ روا، شام دفن کر آیاں۔